तैयार भाई डबू डेर एक دنیا کے نظیبہ الفاظ کے استعمال سخت منع ہے بھیا ویڈیو بنا اسے خواہ پستی دی رازے یار دوڑلو اجازت نشتا نو دینے دے دے سوئی الگ تے وڑے دیما الگ تے خوری یا تے وڑے خبر خو یو دا 500 روپے تے یی اگر مکو ور ز کسان دا مرد اللہ پر دم یارا گھٹا ماشا خدایا خدایا ماشا مال لائیو کاو دی جو کرا چھ زام مرد اگر دا یو غش یار ز پوسٹ نہ شین تیار امرود سوئی تیار امرود سوئی ہو امرود خو گد یار خدایا ہاں جو ماشا کنا کینا کیمرا بنا سکا امرود بارہ کس دھانی دوست ناراضی وہ دھانا میں آ رہا ہوں شکر ہو